بدن الصديق، أمين مال الجامعة الملكية المغربية لتزحلق وريضة الجبل، ومشرف على التدريب الذي يظهر عليه الخبير الفرنسي. تدريب في إطار الجهود التي تبذلها الجامعة الملكية المغربية لتزحلق وريضة الجبل لإعطاء واحد الانطلاقة المدربين ديال الأندية، لأنه سابقا كان عندنا هذا المونك ديال المدربين اللي اغريي، يعني عندهم واحد التدريب من عند خبراء من لا فيدراسيون انترناسيونال دو سكي. الجامعه اخذت على عاتقها هذه السنه بعد ما تولى هذا المكتب الجديد، اخذت على عاتقها انها تحدي انه غادي نكونوا ان شاء الله ابطال، غادي نكونوا المدربين، غادي نكونوا الحكام ديال التزلج، غادي نكونوا الخبراء اللي كيتكلفوا بالكرونومتراج، حيت هذا الشيء ما كانش واحد الوقيته. اضافه الى هذا الخبير هذا راه دار واحد التدريب في الشمال يومين، الاربعاء والخميس، العصبه الشمال، استفدوا منه جميع الانديه اللي كاينين في الشمال. وهنا الجمعه والسبت انتقل الى مدينه مراكش، وراه قام بالتكوين ديالو البارح في المقر ديال الجامعه، واليوم هو في قصر البلديه. اذا هذه اضافه اللي تنربحوها احنا كاعضاء جامعيين، واللي احنا الهدف ديالنا الاسمى هو انه خصنا نكونوا عند حسن ظن المتزحلق او اي عضو ينتمي الى الجامعه الملكيه المغربيه خصو يستفد من هذه الجامعه هذه. اضافه الى هذا كاينين عندنا الابطال ديالنا المتزلجين في كوريا، حققوا حتى هما واحد الانتصار، خداو المرتبه الاولى ذكور في كوريا والمرتبه الثالثه اناث، وهذا واحد الانتصار كبير جدا رفعوا العالم ديال المغرب، اللي حققوا به شي حاجه كبيره عامه البلاد ديالنا وخاصه الجامعه الملكيه المغربيه. واضافه الى هذا كذلك فانه هذا البرنامج اللي كان مليء البارح واليوم وفي يوم الاربعاء ويوم الخميس، غدا ان شاء الله اليوم كاين واحد الوفد ديالنا ديال الجامعه كاين دابا في إمليل، وغدا ان شاء الله عندنا في البرنامج كل شيء. هذه الانديه اللي كيمثلوا الجنوب غادي يشاركوا غدا في واحد التظاهره خاصه بما وقع مؤخرا في ديك المنطقه. ونحن الان خصنا نكونوا الهدف هو ضد الارهاب، وانه احنا ناس متعايشين ونحب السلم، وسننتقل الى تلك المنطقه حتى نعبر للجميع على انه الجامعه الملكيه المغربيه تزحلق وريضة الجبل مهما انها تنتمي للجبل والذي وقع في الجبل، فاننا احنا سنعبر للجميع في انحاء العالم بانه الجبل منطقه فيها السلم، فيها السكون، فيها الانسان. الا مشى حنا عندنا بالنسبه لنا حنا هو طلق تما كيمشي ليه الانسان باش يسترجع انسان اخر، يحيد منه ستريس، يحيد منه بزاف ديال المسائل. هذا هو الانسان ملي تيمشي للجبل، هادو هما المسائل اش تيمشي. وسجل بانه هذيك المنطقه ما عمر سابقا ما عمر وقع فيها شي حاجه مثل هذا الشيء اللي وقع. واش هذا الشيء حنا استغربنا ليه حقيقه، وانا ايتي تيلمون شوكي، ما عرفناش شنو هذا الشيء اللي وقع. راه غريب، وتما راه فيه المنطقه فيها الناس ديالها من اروع ما يكون، الشباب من اروع ما يكون، الاستقبال تما كيفاش تيكون، لوسبيتاليزاسيون ديال السكان تما. زعما ما نكذبش عليك هذيك المنطقه اللي مشى ليها كيجي منها مرتاح. وهذا الشيء اللي وقع اننا نسجبه ونحن ضده، و الله غادي ياخذ الحق في هادو اللي كانوا سبب في هذه المساله هذه. وشكرا. Voilà, bonjour. Bon, je me présente, je suis Philippe Orica, je suis président du bureau technique régional pour la Fédération française de ski, en même temps formateur pour les juges de compétition, les chronométreurs et les délégués techniques.
Donc je suis sur la France et donc la Fédération française de ski, à l'invitation de la Fédération royale marocaine de ski et de montagne, m'a invité et c'est avec plaisir que je suis venu ici former des juges des compétitions pour cette nouvelle fédération qui a un renouveau ici au Maroc et qui a plein d'avenir. Donc là, nous avons eu déjà 3 jours, 2 jours de, c'est la quatrième jour de formation, pardon. C'est la 4e jour de formation pour les juges, délégués techniques et chronométreurs. Ça va permettre de relancer cette fédération. Donc il y a beaucoup de théories, beaucoup de choses à apprendre avec comme base le règlement de la Fédération internationale de ski, qui va permettre donc à cette nouvelle fédération, à ce nouveau bureau de fédération qui est plein d'entrain, plein enthousiaste et qui va faire beaucoup de choses, de repartir de bon pied. Donc avec ce que j'ai remarqué surtout, c'est qu'il y a des nouvelles disciplines qui sont à l'ordre du jour, qui sont en France, comme par exemple le biathlon pour les jeunes avec des fusils laser, les courses de parallèle qui sont aussi très ludiques et très intéressantes, des combi-races, du ski de fond avec, qui peut être fait maintenant avec des skis à roulettes, ce qu'on en appelle, donc qui est très intéressant pour faire des parcours en ville. Et surtout, relancer, on est là pour aider la Fédération marocaine, la Fédération royale marocaine de ski à relancer les activités ici au Maroc avec des compétiteurs qui s'entraînent en France. Je sais qu'actuellement, il y a des femmes qui sont en compétition, c'est en Turquie actuellement, mais on est là pour aider cette fédération. بالنسبه لي انا من نادي ديال اتسو من 6 سنين انا كنمارس الرياضه ديال السكي وشاركت في العديد ديال لي كومبيتيسيون ودابا وليت كنخدم مع لا كوميتي تكنيك بالنسبه للسكي وليسكالادو ميم طون وكندير مونيتور دو سكي وكنشكر الجامعه على هاد لانفورماسيون اللي دارت لينا وبالنسبه للجامعه راه تبدلات ما بقاش كما الاول وكنتمنى التوفيق لا كوميتي جديده ان شاء الله باش نستمروا باش تكون واحد النتيجه مزيانه فيما يتعلق بالتزحلق والرياضه الجبليه ولي غوندوني وبالنسبه لي طراي اللي كيداروا حتى هنايا يعني كنتمناو تكون واحد حاجه مزيانه للمنطقه. Je me présente, Madame Nosser, membre de la Fédération du CIMAM Marocaine et membre de l'association de CIAM. J'ai assisté à la formation des juges. C'était très intéressant comme thème. On a appris beaucoup de choses. On ne savait pas avant. Avant, on utilisait l'arbitrage, bon, on peut dire d'une manière aléatoire, mais avec cette formation, Inch'Allah, on va faire un bon rendement. Et je parle de ce qui est arrivé à Émile, c'est dégradant, autant un pays musulman, autant une ville touristique, d'avoir à notre environnement ce qui s'est passé. Malheureusement, on n'encourage pas bien sûr les personnes. Alors, Inch'Allah, demain, Inch'Allah, on va essayer de faire une randonnée à Imlil pour soutenir toutes les personnes qui ont reçu ce mal. Et Inch'Allah, autant membres associatifs et autant membres de la fédération de ski marocaine, on va Inch'Allah faire une très grande randonnée dans un certain nombre de membres vont assister bien sûr pour pouvoir
manifester entre y est arrivé à Émilie.